الطیف سریٰ من طلعته والشذو بدا من وفرته، فسکرت ہنا من نظرته۔ نیناں دیاں فوجاں جد چڑھیاں، دو ابرو قوس مثال ݙسن، جد نوک میاں دے تیر چھٹن۔ او لباں سرخ آکھاں کہ لال یمن، چٹے دند موتی دیاں ہن لڑیاں۔ اس صورت نوں میں جان آکھاں، جانان کہ جان جہان آکھاں، سچ آکھاں تے رب دی شان آکھاں، جس شان توں شاناں سب بݨیاں۔ ایہا صورت ہے بے صورت تھی، بے صورت ظاہر صورت تھی، بے رنگ ݙسے اس مورت تھی، وچ وحدت پھٹیاں جد گھڑیاں۔ ایہا صورت شالا پیش نظر رہے وقت نزع تے روز حشر، قبر تے پل تھی جد ہوسی گزر، سب کھوٹیاں تھیسن تد کھریاں۔ جو ولسوف یعطیک داس تساں، فترضیٰ تئیں تھی پوری آس اساں، لجپال کریسی پاس اساں۔ واشفع تشفع صحیح پڑھیا، لاہو مخ توں مخطط برد یمن، من بھانوری جھلک ݙکھاؤ سڄن، او مٹھیاں ڳالھیں الاؤ مٹھن، جو ہمراہ وادی سن کریاں۔ انہاں سکدیاں تے کرلاندیاں تے، لکھ واری صدقے جاندیاں تے، انہاں بردیاں مفت وکاندیاں تے، شالا وت وی آون او گھڑیاں۔ سبحان اللہ ما اجملک ما احسنک ما اکملک۔ کتھے مہر علی، کتھے تیری ثنا، گستاخ اکھیاں کتھے جا لڑیاں۔ کس ہاتھ کا خم تاب و تواں ٹوٹ گیا، اور کانپا ید بیضا کہ عصا چھوٹ گیا۔ جنبش ہوئی کس مہر کی انگلی کو رضا، اور بجلی سی گری شیشہ ماہ ٹوٹ گیا۔ اور نور رخ سرور کا عجب جلوہ ہے، آٹھوں پہر اس کوچے میں دن رہتا ہے۔ یہ شام مدینہ نہ سمجھنا اے دل، آہ دل عاشق کا دھواں چھاتا ہے۔ پرواز میں مدحت شاہ جب میں آؤں، تا عرش پر فکر رسا سے جاؤں۔ مظنون کی بندش تو میسر ہے رضا، اور کافی کا درد دل کہاں سلاؤں۔ آب در دنداں سے عدن ڈوب گیا، اور رشک لب لالی سے یمن ڈوب گیا۔ اور خجلت یہ ہوئی کہ دیکھ کے روئے شاہ کو، شبنم کے پسینے میں چمن ڈوب۔